سلام علیکم گلیں راج، مراگش وشیں سہب ءَ گوں من کائنات فقیر محمد یک برے پدا شمئے دیم ءَ ساڑی آں۔ وشت کناں گلیں راج یک نوکیں روچ، یک نوکیں سہب ءِ تہا۔ سنچ پیش اللہ تعالی لکھ منت ءَ گریں کہ مارا شمارا یک نوکیں روچ، یک نوکیں سہب ءَ داتا۔ انچو کہ ما قدرت نظام ءِ نیمگ ءَ چاریں کہ ہمک روچ، روچ در کے شپ ءِ تہاری ءَ گار کنتے۔ مارا شمارا ہمے سکین رسی مئے ہرچ واری ءِ پشتا یک وشی ہستی۔ گلیں راج انچو کہ شما سرپد اتاں، ہمک روچ ہمک سہب ما وتی مراگش ءِ بندات کنیں، جتا جتائیں پڑا چہ ہمگرنچیں مہماناں دعوت دئیں کہ مئے جہد و کوشست ءَ کہ مراگش جوان بکسی، یک جوانیں سرپدی مارا شما تک سر بہ بی۔ مروچی مراگش ءِ حوالے ءَ گپ بہ بی یا ما وتی زندے کہ استی مدامی روچانا بچاریں کہ ما ہما حد ءَ کہ استی دیما روگ ءَ ایں، تو ما وتی پریارٹی ءِ تہا کہ استی ترجیحاتانی تہا تعلیم ءَ رند صحت ءَ کہ استی ترجیح دئیں۔ صحت ءِ حوالے ءَ مئے ملک ءِ جیسے اگر ما گام گیجاں بچاریں یا ما ملک ءَ کہ استی ہسپتالانی حال ءَ بچاریں یا ما ملک ءَ کہ استی صحت ءِ ہما حالاتاں بچاریں، ڈاکٹرزانی ذمہ واری ءَ بچاریں، تو مارا یک حدے ءَ ظاہر کئے کہ انچو کہ تعلیم ہما باقی تمامیں ممالکاں چہ تنیگا آ وڑا کہ استی دیمروی کت نہ کتگیں، ہما وڑا کہ استی صحت ءِ بھی حالات کہ استاں انچوشاں کہ ما اے گوشت نہ کنیں کہ ما یک حدے ءَ دیمروی جیسے ہما حساب ءَ کنگ ءَ ایں کہ باقی ممالک کنگ ءَ ایں۔ نی اگاں گپ کئیت چکانی حوالے ءَ صحت ءِ سند چہ بندات پیش ءَ کہ استی ما چکانی صحت ءَ چہ کناں کہ چکانا ہمک روچ کہ استی ما گندیں کہ نوکیں نوکیں نادراہی پاکستان ءَ کہ استی انٹروڈیوس کنائینگ بیگ ءَ آں اور ما گندیں کہ چک کہ استی آ نادراہیانی شکار آں۔ لہتے سبب کہ استی ایٹماسفیئر ءِ استی، لہتے سبب کہ استی بیماری انچیں نا جو گندگی اور اے پولوشن ءَ چہ بیگ ءَ آں، بلے لہتے انچیں نا کہ آ جراثیم کہ استاں ٹرانسفر بیگ ءَ آں، جین ٹو جین کہ استی جینیٹکس ءِ وجہ چہ یا انچیں بیماری ہستاں جو ترا کہ استی کسی ءِ مطلب گوما نندگ پدگ یا کہ استی اور ورگ ءَ چہ کہ استی بیماری نادراہی پھیلگ ءَ آں۔ بلے چکانی اگر نادراہیانی ہما جاہ گپ بی، سجنا چہ پیش کہ استی چک کہ ودی بی، پیدا بیتی، تو آئی واسطہ آئی مات ءِ شیر ہی گوشگ بی کہ تمامیں چیزانی دوا اے۔ اولی کہ استی رندا کہ استی چک جب پیدا بی، آئی واسطہ آئی مات ءِ شیر ءِ کہ استی ہما طاقت یا آئی ضرورت کہ استی چکا ضروری اے، المی اے، اے حوالے ءَ مروچی کہ استی ما ڈسکس کنیں۔ اور اے چہ ابید مات ءِ شیر ءِ وجہ چہ کہ استی چک چکا بیماریاں چہ، چکا نادراہی چہ بچیت، اے حوالے ءَ ہم ڈسکس کنیں۔ ما گندیں کہ اے اویئرنیس ما جیسے پھیلائینگ ءِ ہاترا جتائیں کہ ہستی آرگنائزیشنز کار کنگ ءَ آں اور جتائیں آرگنائزیشنانی کوشست ہمیش اے کہ آئی جیسے انفارمیشن یا اے کہ ہستی حوالے ءَ گپ و تران ءَ کہ ہستی پورے جیسے دنیا ءِ تہا کہ ہستی پھیلائینگ ءَ آں۔ پرچا؟ پرچا کہ ما انچو کہ ایڈوانس لائف ءِ نیمگ ءَ روگ ءَ ایں، انچو کہ ایڈوانس مئے زند بئیگ ءَ ایں، ما دیمروی کنگ ءَ ایں، تو مئے کوشست ہمے بی کہ ما چکا را چونکہ اگر ورکنگ لیڈی اے یا کسے آ جاہ کہ ہستی کار کنگ ءَ ایں، تو ڈیلیوری ءَ رند آئی کوشست ہمے بی کہ آ چکا را ڈبہ شیر یا دگہ کہ ہستی خوراکانی گوما گزارہ سرا بکنت تاکہ آئی کہ ہستی جلدی وتی کار ءَ پدا کہ ہستی جوائن کت بکن۔ بلے آ چک ءِ واسطہ آئی مات ءِ شیر چکا ارزشت داریت، آئی اویئرنیس اگاں بملی آئی ءَ را، آئی ءَ برسی، تو آ وتی چک ءِ صحت ءِ گوما کدی کمپرومائز نہ کنت، کدی کہ ہستی آئی ءَ را کہ ہستی باقی شیر ءِ نیمگا نہ بارت۔ دین بھی مارا ہمے گوشی کہ یک عمرے کہ ہستی مقرر اے چک ءِ واسطہ کہ آئی ءَ ہما حد ءَ کہ ہستی تو شیر وارین، تو ہما پیریڈ کہ ہستی چک ءِ واسطہ چکا ضروری اے۔ اور چک ءِ کہ ہستی بونزانی اسٹرانگنس ءِ واسطہ یا کہ ہستی دیما مزید جتائیں بیماریانی بچائینگ ءِ واسطہ، رکینگ ءِ ہاترا چکا ضروری اے۔ اے چیز ءِ اویئرنیس دیگ بھی المی انت کہ چک ءِ واسطہ آئی مات ءِ بریسٹ فیڈنگ چکا ضروری اے، چکا ضروری اے کہ آ وتی مات ءِ شیرا بوارت۔ دومی ہبر آرگنائزیشنزانی ہما جاہ گپ کئیت، جتائیں کہ ہستی مردم، ڈاکٹرزانی جستی صورت ءَ، ڈاکٹرز کہ ہستی وتی گروپ ءِ صورت ءَ کہ ہستی جتائیں جاہ اویئرنیس دیگ ءِ ہاترا کہ ہستی وتی گام ءَ کہ ہستی چست کنگ ءَ آں۔ مارا جاہ کئیت اگر ہاسپٹلزانی یا پرائیویٹ ہاسپٹلز بہ باں، گورنمنٹ ہاسپٹلز بہ باں، اودا ہم جتائیں کہ ہستی سیمینار ایر کنگ بیت تاکہ ہما کہ ہستی نیو بورن بیبی کہ مات استاں، آیانا کہ ہستی اویئرنیس دیگ بہ بی۔ انفیکٹ ما گوشاں ہما وہدا کہ ہستی جنین پریگننٹ بیت، ما گندیں، ما شما وتی چاگرد ءِ تہا گندیں کہ اودا کہ ہستی چکا، ماتا کہ ہستی سٹارٹنگ پریگننسی ءِ سٹارٹنگ ڈیز ءَ چہ ہی کارڈ جستی اور بک ءِ صورت ءَ کہ ہستی یہ پورے دیگ بیت اویئرنیس کہ تو ایشی ءَ وان کہ ایشی ءِ تہا کہ ہستی پریگننسی ءَ ترا چی چیز ءِ احتیاط ءِ ضرورت ہے۔ جب چک پیدا بیت تب بھی ڈاکٹرزانی نیمگ ءَ چہ یا کہ ہستی سرکولر دیگ بی یا کہ ہستی یا یک بک ءِ صورت ءَ کہ ہستی تمامیں احتیاط اور ہدایات دیگ بیاں کہ آ وتی چکا چون پیم جستی شیر بہ وارینی، چی پیم کہ ہستی شیر ءِ واسطہ چکا ضروری ہے۔ اے حوالے ءَ کہ ہستی اویئرنیس دیگ ءِ ہاترا اے پیما بھی جستی مردماں آگاہی ملگ ءَ۔ بلے اگر ما ادا گپ کنیں آرگنائزیشنز آنی تو یونیسیف ءِ ما ادا ذکر ءَ بکناں کہ یونائیٹڈ نیشن چلڈرن جو استے فنڈ اتھارٹی کہ استے آ اے حوالے ءَ کار کنگ ءَ کہ ڈفرنٹ کہ استے چونا کہ استے اگر ما آئینی کہ استے مین برانچز یا مین ٹشن ءَ بچار تو نیویارک سٹی ءَ چہ کہ استے آئینی ایس بندات بیتا، بنگیج آئینا کتا۔ اور ہماود چہ کہ استے آئینا ایشی سر ریسرچ بیس کار کتا کہ ما چکے کہ استے ماتے صحت اور چکے صحت کہ استے فوکس بہ بی کہ چکے صحت واسطہ ماتے شیر چکا ضروری ہے۔ اے حوالے ءَ کہ استے مروچی اویئرنس اور آگاہی پروگرام ما ایر کتگی۔ پرچا کہ چکا کہ تو کسانی ءَ چہ کہ استے تمامیں بیماری ءَ چہ رکینے، تمامیں نادراہی ءَ چہ رکینے، تو آئی ءِ دیمتر ءَ کہ استے انچو نادراہیانی کہ استے آ آماچ نہ بیتے۔ اگاں ما چکانی کسان کسان بیماریاں بچارے، اچھا، مئے کرا مسکنسپشنز بھی باز استاں، غلط جو استے کانسیپٹس بھی باز استاں، ما وتی معاشرہ تا، چاگرد تا یا کشا گوش دارینی کہ ماتے کہ استے اولی شیر اگاں چک وارتی تو آئی کہ استے لاپ ریچی، آئی بیمار بی اور واٹ۔ اور بازینی گوشی کہ ما، چونکہ ما ماڈرن زمانہ ءِ نیمگا روگ ءَ ایں تو ماڈرن جو مدرز ہستاں یا آ وتی فگر ءِ کہ استے خیال ایر کناں، شما فگر آؤٹ بی، ما کہ استے بریسٹ فیڈنگ نہ کناں یعنی چکا را۔ تو اے ایشوز بھی مئے کرا سک باز ہستاں جو مئے چاگرد ءِ اہم حصہ آں۔ یا لہتیں مات گوشاں کہ ما چونکہ وتی جاب ءَ جوائن کنیں تو وتی چکا را عادت نہ دیں شیر ءِ۔ اے پیما چک ءِ صحت ءِ گوما ما باز مزنیں کہ استے رسکے زوریں۔ سدنا چہ مزنیں جو بیماری، مطلب چکا را جو ڈاکٹرز آنی کہ استے گوشگ ءَ، آ سدنا چہ پیسر اٹیک کنتے کہ آئی ءَ کہ استے سینہ جام بیگ شروع بینتے۔ چی کہ ما جو ہما پاؤڈر ملک یا ما ڈنے کہ استے یا شیر وارینے، آ چک تنیگا آئی ءِ کہ استے ہضم کنگ ءِ پیما، آئی ءِ ایج یا آئی ءِ کہ استے ہاضمہ آ وڑا کار نہ کنتے۔ اور ما آئی ءَ را ہما پاؤڈر چہ جو استے شیرا وارینے، جو استے مکس کنے وارینے، ہمے وقت ہمے سوچا کہ یا پھر فگر آؤٹ مہ بی یا پھر ما وتی جاب ءَ جوائن کنگ ءَ یا اگاں نہ کہ استے منی چک مزید بیمار بیتے۔ ہزار مسکنسپشنز ہستاں، ہزار پرابلمز ہستاں۔ اور لہتے جاہا کہ استے مئے چاگرد تا اے بھی گوشگ بی کہ فرسٹ شیر کہ استے ضائع کنگ بی بی، چہ کہ آ شیر تا گند کہتے، تنک بیتے، آئی تو، آئی چہ ہینک کہتے، یک ہلکا سا ہینک کہتے۔ تو لیکن اے سجے مسکنسپشن آ، سجے غلط کانسیپٹس آ۔ مارا لوٹیتے کہ ما چکا را پراپر طریقے کہ استے آئی ماتے کہ استے شیرا بوارینے، تاکہ آ چک کہ استے صحت مند بہ بی، آ چک کہ استے صحت شر بہ بی، اور دیمترا کہ استے آئی ایشوز فیس کنگ مہ کپی، آ ماتا بھی، آ چکا را بھی۔ اور اگاں ما لوٹیں وتی معاشرہ تہا کہ استے صحت سرا کار بہ بی، تو ما انچو نہ گوشیں کہ ایجوکیشن سرا ما مثال دیں کہ اگر تو یک شرے کہ استے ایجوکیٹڈ مدر دے تو ترا یک پورے ایجوکیٹڈ نسل رسی۔ تو ہمے صورت ءَ کہ صحت مند ماتے کہ اگاں بہ بی، ماتے صحت سجاں چہ فرسٹ کہ استے ترا خیال ایر کنگی۔ اے رند کہ استے یہ چک کہ جو استے پیدا بیتے، آ کہ چکا کہ استے تی ماتے شیر رسیتے، تو آ کہ استے پراپر طریقے یہ گروتھ بیتے۔ اگاں شیر ماتے نہ رسی، یہ گروتھ تو کبھی ایشو کہتے۔ یہ آ وڑ کہ استے، مطلب، قدے اگر ہبر بہ بی یا یہ صحت ءِ جو استے حوالے ہبر بہ بی، آ وڑ کہ استے مطلب پازیٹیوٹی ءِ نیمگا نہ روتے، آ صحت مند نہ بی، آ ہیلدی چک نہ بیتے۔ اگر چک شمارا ہیلدی لوٹی تو لازم ہے کہ مات وت آئی ءَ وتی شیرا بوارینی اور پدا وتی چکے کہ استے ہر طریقے سے پراپر خیال ایر بکنتے۔ نی اے حوالے ءَ ما مروچی کہ استے ڈسکس کنیں، مروچی کے شو ءَ کہ استے اگر شمارا اے حوالے ءَ سوال کوئی ہستے، کہ استے اگر پرابلم ہستے۔ اچھا، ریسنٹلی لہتے سوال منی وتی ذہن ءَ ہم ہستاں، جب میں کہ استے ما وتی گیسٹ ءِ ودار کنگ ءَ، آ کہ استے میں ساڑی بوت، تو ما الما کہ استے سوال ہم کنیں کہ لہتے چونکہ کینسر پیشنٹس بوتگاں، آئینا منا چی سوال بازیں رندا کہ استے کتا کہ لہتے برا انچو بی کہ ڈاکٹرز گوشاں کہ ہما کہ کینسر پیشنٹ ہے، کہ آئی ءِ چک ءَ بھی ہستے جو سیکنڈ بریسٹ، اگر یک بریسٹ کہ استے کینسر ءِ چشیں ضائع بوتا، تو لازم ہے کہ آئی اگر سیکنڈ بریسٹ آ تو آئی ءَ چہ آئی ءَ فیڈ بکنائینی۔ اے مسکنسپشن بھی ہستے ہما کینسر پیشنٹس آنی کہ ما اگاں یک برے اے بیماری ءَ چہ، نادراہی ءَ چہ گوستگے تو کجا مئے شیر کہ استے مئے چک ءِ واسطہ زہر مہ بنی، ما اگاں آیا فیڈ کت کنائینے یا انا، آیا ما آئی ءَ وتی جو استے وتی شیرا بدی یا انا۔ بہرحال منا تو چندے کہ استے ڈاکٹرز آنا چہ خبر کپتا کہ نا، آئی ءَ جو استے وارینگ لوٹی، آئی توکا ہچ بھی زہر نہ بی آ چک ءِ واسطہ، پرچا کہ آ آپریٹ بوتا، آ کینسر کہ استے باڈی ءَ چہ کشگ بوتا۔ لیکن پھر بھی اگر مسکنسپشنز ہستاں یا سوالے ہستے، جو ما انشاءاللہ کہ استے فردر کہ استے ڈاکٹر جو مئے گوما ساڑی بیتے، ما آئی کہ استے جست کنیں کہ آیا آ چے گوشی حوالہ ءَ۔ اور ہما کہ مین امپورٹنٹ کہ استے مئے ٹاپک ءِ سرحال آئی سرا فوکس بیتے، آ بیتے بریسٹ فیڈنگ کہ استے یا چکا را کہ استے مات ءِ شیر ءِ چکا ضرورت ءِ چکا ارزشت داری آئی واسطہ، اور آئی کہ استے تمام ضروریاتانا چکا کہ استے پورا کنتے چے حد ءَ۔ تو اے حوالہ ءَ مروچی گپ و تران بیتے۔ شمارا اگاں اے حوالہ ءَ سوالے چیزے کنگی بیتے، شما الما مارا کال بکنتا، شما سوال کنتا، شمارا کہ استے شمے ہما کہ مسکنسپشن یا ذہن ءِ تہا کہ استی سوال ہستاں جو اے ریلیٹڈ ہستاں۔ چہ بازیں مئے کرا اے بھی کانسپٹ ہستاں کہ چکا را انی جو اب یک بیماری عام بوتا کہ چکے جسم ءِ آپ جستے ختم بیتے، اشک تریتے۔ آئی ءِ بھی ریزنز منا کجا حد کہ استے ہمے سرپد بیاں کہ چکا را پراپر کہ استے یہ بریسٹ فیڈنگ کہ استے ماتے نہ ملتا، ہمے واسطہ ہی چک کہ استے اے وے ءَ کہ استے یہ جسم ءِ آپ کہ استے اشک بیان بنتے۔ ہر مزید گپ و تران کنگ ءِ ہاترا جستے ما وتی گیسٹ ءِ نیمگا الما رویں، بلے تا کسانیں اوشتے بعد اتکا۔ اوشت ءِ نیمگا رویں، پدا کائیں ساڑی بے شمارا کہ استے متعارف کنائیں وتی گیسٹ ءَ چہ، مئے گوما بہ بئے۔